پئسا نه آيا آهن يا هڪ جاين کي سال ٿي ويو آهي برساتن کي غريب ماڻهو پٽ تي ويٺا آهن. يار خبر نه ٿي پئي الائي ڇو ايڏي ڍر ڪئي اٿن نه ته هو اچي ته وڃن نه. حڪومت وڏي سستا. اوڏي سائين آيو ميسيج. سائين تنبو ۾ ويهي ويهي اسان سڀ مري ويا آهيون ايڏي گرم آهي ايڏي گرم آهي تنبو جو انداز ئي ناهي. تنبو سائين واقعي گرم آهي. وڏو گرم آهي معنيٰ موسم. ٻيو ڊاڪٽر ميسيج آيو ٿي ٻڏي 75,000 جو واھ ٻڏي اچي ويو ٻڏي اچي ويو ميسيج اچي ويو ميسيج اچي ويو ڊاڪٽر ميسيج اچي ويو ڊاڪٽر ميسيج اچي ويو ٻڏي اچي ٻڏي اچي ٻڏي اچي 75,000 75,000 اچي 75,000 اچي ويو بات ٽيڪ ٿي ويو ٽيڪ ميسيج اچي ويو ميسيج اچي ويو 75,000 جايون ٺهرايو جايون ٺهرايو جايون ٺهرايو پلستر ڪرائيندس رنگ ڪرائيندس وڏي جاء کي سهڻو ڪرائيندس سهڻو ڪرائيندس وڃان وڃان هاڻي هاڻي وڃي ڪڍايان ٿو اسان جا ناهي آهن وڃان ٿو پري ٿي وڃي مران ٿو هاڻي ٿو هاڻي وڃان ٿو. مولوي صاحب توهان ڇو پريشان توهان جو نه ٿيو يا سسٽم؟ سائين اسان جو نه ٿيو. حڪومت الائي ڇا آهي سسٽم نڪرندي اچن ٿا هيترا روئن ٿا. پيو پيو 75,000 آيو خوشيء ۾ بوتلون پيو بوتلون پيو هي پيو سائين پريشان نه ٿيو توڏي به ايندو ها سائين واه واه ها ڇا خرچ ايندو 75,000 آيو ها واه واه دعا ڪيو سائين. سائين مٺو نالو الله جو آ ادا. سائين تون پريشان آ. سائين اسان کي پئسا نه آهن ڀائي غريب آهيون. الله مالڪ آئيندا توهان جون جايون ڊهي ويون. جي سائين ڪمرو هيو هڪڙو ٺهيل هو ديوار سڄي ڪري پئي. منهنجي نالي جا پئسا توڏي اچن ها. تون منهنجو دوست آ. جا اڌ تان هن کي ڏيو، قرباني ڏيو هڪڙي. سائين مان ائين ڪندس، منهنجي لاء سڀ پئسا مان هن کي ڏيندس، پوء جيڪي به ڀلي مون کي ڏي. مون کي ڏک ٿو ٿئي، سائين جي سڄي جاء ڊٿل آ. صحيح آ صحيح آ الله خير ڪندو. بس ان جي هيلپ ڪندي مدد ڪندي ته ان جي ڀلائي ٿيندي تنهنجي به ته هن جي به. منهنجي دوست جي جاء ڊٿل آ. حڪومت کي اپيل ٿو ڪيان ته منهنجي دوست جو نالي تي 75,000 موڪلن جيئن مون ڏي موڪليا اٿن ائين ئي هن ڏي به موڪلن ميسيج تي. الله انهن کي آباد ڪندو. الله سائين وزير اعظم کي آباد ڪندو جي هن غريبن جي جاين جي هيلپ ڪندا. بس بس.